تے موٹر لڳی پئی ہے، میری مستری لڳے پئے ہن۔ کوئی ظالم دا ٻچہ آئے، میں تہاکوں ݙکھینداں۔ جی دوستو، اے میری موٹر لڳی پئی ہے سولر والی۔ سولر والی موٹر دوستو اس دے وچ لڳدی ہے۔ اس دے وچوں انہاں موٹر کڈھی ہے، بمعہ پیپ۔ ایندے وچوں موٹر کڈھی نے، موٹر کڈھ کے تے وت اے جیڑھی تار ہے اس دی، ہک تیز دھار کٹر دے نال اے انہاں تار کٹی ہے۔ اے ݙیہدے پئے وے، اے انہاں تار کٹی ہے۔ اے میرا کنسٹرکشن دا کم تھیندا پیا ہے۔ ݙیہدے پئے وے دوستو، اے کوئی ذلیل آدمی، اللہ پاک انہاں کوں برباد کرے، ککھ نہ راہوے انہاں دا، ہک غریب آدمی کوں لٹ گھدا نے۔ السلام علیکم دوستو۔ جی دوستو، اڄ وت چوری تھی ڳئی ہے۔ اے رات موٹر میری کھل ڳئی ہے اتھوں۔ اے ہݨ نویں موٹر لئی آسے، ہک پہلے کھل ڳئی ہے، تہاکوں میں ݙسائی۔ اڄ ٻئی موٹر ساݙی کھل ڳئی ہے، ݙیکھ گھدا وے۔ اتھوں کھول کے اے سیڑھیاں اتے چڑھن، اتے ونڄ کے او تاراں شاراں کٹیاں نے۔ اے ݙیکھ گھنو۔ اللہ برباد کرے انہاں چوراں کوں، کتنا بڑا نقصان کیتا نے۔ انہوں پہلے اس دیوار تے وی چڑھݨ دی کوشش کیتی نے، انہوں نہیں چڑھ سڳے۔ اے انہوں آئے، ݙیہدے پئے وے۔ اے اتھاں تھوڑے جیہے پیرے لڳے پئے نے۔ اے پراݨے پیرا جیڑھا ہے نا، بغیر جتی والا۔ اے۔ اتھوں آ کے تے اتھوں نکلݨ واسطے راہ بݨایا نے۔ اے اتھوں آ ایہو کیتا نے۔ اے اتھاں اٹاں کھڑیاں ہن۔ انہاں اٹاں دے اتوں اتھاں اس چھت دے اتے ڳئن، وت اتھوں اندر داخل تھئن۔ چڑھے اتھوں ہن۔ تقریباً پڑوسی ݙسیندے پئن بھئی 10 وڄے راتیں اتھاں کوئی بندہ ہئی اتے۔ اے نہیں پتہ بھئی کون ہئی کون نہیں۔ جی دوستو، اے ݙوجھی دفعہ ساݙی چوری تھیندی پئی ہے، حالانکہ دیوار اچی ہے۔ اس دیوار توں جیڑھا ہے نا، پتہ نہیں کیویں کڈھ کے گھن ڳئے۔ انوں دیوار بلند ہے، اے اتھوں ٻاہر کڈھی نے موٹر۔ کیݙا ظلم ہے یار۔ اڳے ہک دفعہ موٹر پہلے کھلی ہے دوستو، میں ویڈیو بݨائی ہے تے بور وی خراب کر ڳئے، اوندے وچ سٹ ڳئے وٹے۔ تے اس دفعہ وت مزید جیڑھا ہے تاں موٹر ولا کھل ڳئی ہے۔ 50,000 اچ اڳے میکوں موٹر پئے ڳئی ہے تے ہݨ وت ٻئی دفعہ کھول کے گھن ڳئن موٹر۔ اللہ انہاں کوں برباد کرے۔ موٹر گھن ڳئن، تاراں شاراں کٹیاں نے بڑی تسلی نال۔ بہت ظلم کیتا نے یار، اے موٹر کھول کے گھن ڳئے۔ اتھے پیپ وغیرہ تے اتے سٹ ڳئے، باقی پیچ وغیرہ تے چین وغیرہ ہر شے مکمل گھن ڳئے۔ تقریباً 50 میٹر تار ہئی، او وی نال گھن کے لڳے ڳئے۔ سوئچ لڳے کھڑوتے ہن، سوئچ موئچ سارے کڈھے نے، تسلی نال جیڑھا ہے جو کیتا نے۔ اتھوں اس بور دے وچ تار لڳی ہے، سوئچ لڳا ہویا ہے۔ اے کڈھ کے گھن ڳئے۔ اڄ کم اوویں رکیا۔ چاہ والے برتن اتے پئے ہن، کپ وغیرہ، او وی تروڑ ݙتے نے۔ اے ݙیکھو، اس کوں الٹا کر کے ڳئے ریڑھی کوں۔ شاید اس کوں نیوݨ دی کوشش کیتی نے تے نہیں نے سڳے۔ بہرحال، اللہ پاک انہاں کوں برباد کرے۔ ساݙی تاں دعا ہے کہ اے جیڑھے لعنتی کردار ودن، جیڑھے لوکاں دا نقصان کریندن، کتنا بڑا نقصان ہے یار ساݙا۔ بڑا افسوس لڳا ہے۔ دوستو، دعا کرو، اللہ پاک انہاں کوں بے نقاب کرے چا، انہاں چوراں کوں، بے غیرتاں کوں، جیڑھے چوری کر کے گھن ڳئن ساݙی۔ باقی ݙیہدے ودے ہیں انتے انتے کہ ݙیکھݨ کوئی ٻیا مزید نقصان تاں نہیں کر ڳئے۔ سب چیز سنبھالݨ دی کوشش کریندے ودے ہیں ݙیکھݨ۔